إشارة يا صانات كما يوعلكم كما يكنيكم እግዚአብሔር ይመስገን ክኸውን ናይ ኩላትኩም መልሲ ካብ ልቢ እናተመነኹ ናይ ሎማ ዓንቲ ዘለው ትምህርትና በ ተ ቸ እዚኦም ከመይ ጌርካ ይፅሓፉ ሎማ ዓንቲ ብዝግባእ ክንሪኦም ማለት እዩ ኣብዚ ሓለፈ ግዜ ክልተ ቪድዮ ሰሪሕና ነርና ንሳተን ድማ ናይ መጀመርያ ስለ ዝነበራ እንድሕር ደኣ ሎማ ዓንቲ ኮይና ናይ መጀመርያኹም ነተን ክልተ ቪድዮ ተመሊስኩም ረኣይዎን እሞ ሽዑ ድሓራይ ናብ ዛባ ናይ ሎማ ዓንቲ ዝሰርሓ ቪድዮ ነዚኣ ድማ ጀምርዋ ማለት እዩ እሺ በቀጥታ ናብቲ ትሕዝቶ ከብለኩም እየ ኩላትኩም ቢሮን ጥራዝን ክትሕዙ ድማ ይላበኩም ማለት እዩ ቢሮ እንድሕር ደኣ ሃሊጥዋኹም ቢሮ እርሳስ እንድሕር ደኣ ሃሊኻ እርሳስ ካብ ክልቲኡ ሓደ እዩ ማለት እዩ እሺ ብንዳበ ክንጅምርና ሎማ ዓንቲ ب بخمي صحف ከምዚ አገርና በንጽሕፎ በከምዚ አገርና ንጽሕፍ ኣብኡ ቀፂልና ድማ ድሕሪ በ ዝመጽእ ድማ ኩሉ ግዜ ቡ ብፍዓት ድማ ልክዕ ከም በገርና ከምዚ አገርና ንጽሕፎ ጥራይ እንታይ ደኣ ንውስኸሉ በዚኣ ጋድም ሕንጻት ንውስኸሉ ከምዚ አገርና ማለት እዩ ጥራይ ክነውሕ የብሉን ክሓፀር ከዓ የብሉን እዚ ጋድም ሕንጻት ማለት እዩ ዝርአ ክኸውን ኣለዎ ሓራይ ዶ ንፍዓት ቢ ድማ ቀፂልና ከምዚ አገርና ቢ ድማ ከምዚ አገርና ንፅሕፋ ማለት እዩ ያ ቢ ድማ ልክዕ ኣብዛ ታሕቲ ርእይዋ ከምዚ አገርና ንፅሕፋ ማለት እዩ ድሕራ ቀፂላ ትመጽእ ባ ራብዓይ ፊደል ማለት እዩ ባ ድማ ከምዚ አገርካ ትፅሕፋ ናይ ባ ፍልይ ዘብላ ሓፃር እግራ ፀጋመይቲ እግራ ሓፃር እያ ርእይዋ ሕፅር ብልካ ትፅሕፋ ማለት እዩ ድሕሪ ባ ድማ እንታይ ትመጽእ ሓምሻይ ፊደል ብየ ድማ ከምዚ አገርና ንፅሕፋ በዚኣ ከምዚ አገርና ውስኽ ነብለላ ኣብዛ እግራ ከምዚ ቅርፂ ዘይሮ ንውስኸላ ማለት እዩ ያ ንፍዓት ድሕሪ ብየ ትመጽእ ድማ ድማ ልክዕ ከምዚ አገርና ንፅሕፋ ኣንጻር ናይ ቡ ማለት እዩ በዚኣ በዛ ፀጋመይቲ በዚኣ ከምዚ አገርና ንፅሕፈላ ማለት እዩ ድሕሪ ብ ትመጽእ ቦ ድማ ኣንጻር ናይ ባ የማነይቲ እግራ ሕንክስ ዝበለት ንፍዓት ከምዚ አገርና ነምፅኣ ማለት እዩ ኣብ ኣፀሓሕፋ ናይ ትግርኛ ኩሉ ግዜ ክንጥንቀቐሎም ዘለና ድሕሪ ሓደ ፊደል ምስ ወዳእና ኖርማል ኣብዚ ዘለናይ ሃገራት ሓደ ነጥቢ ጥራይ ክንወድእ ንኽእል ኢና ኣብ ናይ ትግርኛ ፊደል ግን ኩሉ ግዜ 4 ነጥቢ ከምዚ ገርኩም ተዓፅዋ ማለት እዩ ድሕሪ ዝኾነ ፊደል ምስ ሓፍኩም ወይ ድማ ቃላት ማለት ምስ ሓፍኩም ከምዚ ኣገርኩም 4 ነጥቢ ትገብሩ ማለት እዩ 4 ነጥቢ ኩሉ ግዜ ከም ዝወዳእካ መመልከቲ ማለት እዩ ንኣብነት እዚኦም እንድሕር ደኣ ክንሪኦም ኮይና ሕጂ በ ቡ የማነይቲ እግሩ በዛ የማነይቲ እግሩ ማለት እዩ እንታይ ኣላቶ ጋድም ሕንጻጽ ንፍዓት ኣብ ቢ እንድሕር ደኣ ተመልኪትና ኸ ቢኻ ኣብ ፀጋመይቲ ኣብ የማነይቲ ኮይና ግን ኣብ ታሕቲ ኣብዛ ታሕቲ ጋድም ሕንጻጽ ኣላ ማለት እዩ ስለዚ ነዚአን ከዓ ንከታተለን ማለት እዩ እዚኣ ድማ ራብዓይቲ ፊደል እንድሕር ደኣ ኸይድና ባ ከምዚ ኢላ ምስ ከደት እንታይ ትመፀና እዛ ፀጋመይቲ እግራ ሓፃር የማነይቲ ከዓ ነዋሕ ኣብ ሓምሸይቲ እንድሕር ደኣ መፂና ከዓ በልክዕ ከም በፅሒፍና ሽዑ ድሓራይ በዛ የማነይቲ እግራ ማለት እዩ ከምዚ ዜሮ ዓይነት ንገብረላ ከምዚ አገርና ኣብታ እግራ ማለት እዩ ኣብ ታሕቲ ኣብ ላዕሊ ወይ ኣብ ታሕቲ ኣይከውንን ከምኡ እንድሕር ደኣ ኮይኑ ካልእ ፊደል እዩ ዝኸውን ማለት እዩ እንታይ ደኣ ኣብዛ ታሕቲ ብዚኣ ማራ ከዓ ዓቢ ይብሉን ማራ ከዓ ክንእስ የብሉን ማለት እዩ
شاشاي فيدل نحد أخيرنا ها أبشاشاي فيدل ب مالتي بدما دالا بزيا بزاس أقاميتي بن بون تماساسلتي أمريوم انتاي دا تصححفون قل أبو نحد أخيرنا بو نحد أرينا بو بزاي مانيت الله خمزي أيلا بزاي مانيت بزيا قادم حساس الله تماليتي أبن نحد أرينا خا بزاس أقاميتي بزاس أقاميتي بزيا دالاتا قادم حساس نفعت أبزي كان لي اتو زدنا قرنا أنا ماليتي مالت بقال نحدا خوينو نوصو منا نخلاتهم بو بي با بي ب بو لنا نوصو منا اب صحافان نحدا امسينا قن اصحافهم نخلاتنا يطفونا بفلاي كا اب ارتران نحدا زيتو ماهرنا نخلها يطفونا مالتي حرا جي نزو صحافهم زياتهم لما عندنا اينا مالنا ندابه قصيلنا دما تايلوكم نيره بو كم باخوينو جن زي ما نيتو بروح تصار مالتي نايبان دحداري خمو نايبا بصقاميتي تحصر نايبوها يمانيتي تحصر مالتي هراي ابزي من دنگار كيف تر كل غزي تموليسكم كا مصحفكم تموليسكم كا خدم بونك تقول لكم جي اندابه بصقام نريو مالتي اندابا مالتي با كل غزي صقاميتي بروح تصار بوند حدا خوينا خا يمانيتو غرو حصار نغبر مالتي كل غزي دحرو انتاي مسء نتبي مالتي 4 نتبي زين ازين اقدستي زين ترسعوني يقولكم من مالتي ايش نفعت قصيلنا نابتا دحر انزلا قال مالتي وي ما فيدل ناب عند حدا مسينا خا انداته تد مالك كم زي اغرنا تدخل حنصاص نصحف حراي قادم حنصاص ابزا ماكل انتاي كوينا زيا تيلنا للمزلا تون حدا اخوينا خا لك كم تمام كلمه جهسو كنبلم سنحنا تماساسل تريو تدخل حنصاص اورينا قادم حنصاص نغبرلو تو ابزا تحت بزيا تو ايش تو بزيا عند حدا اغرنا دحرا قصيلات مسن تاش سالسيت فيدل مالتي تي نحدا اخوينا دما نايتي دما هو غرنا نصحفا زغرا نصقام انيمان تود مالتي تي يا رابعي فيدل تا دما انصار ناي سالساي فيدل مالتي اغرا نصقام تا كم زين حدا خوينا قصيلنا زمس حمشاي فيدل مالتي تي دما ابز اغرا خندي اغرنا نغبرلا زيرو مالتي تي خون مالتي يا شاشاي فيدل حدارينا تدما مش تيغا تكون حنصاص نورد شعو نيما نعصف قادم حنصاص مالتي حر تكون حنصاص نورد تريلنا مالتي قادم حنصاص نغبرا ماكل شاشاي فيدل خون شعو مالتي شاشاي فيدل نفعت ماشي تو دما زيرو بالعل نغبر زيرو نقدم نصحف قابل حر تكون حنصاص نورد يا تقول حنصاص مصورنا ابزي اهم اغرنا قاعدين حنصاص نغبرلو مالتي انت خون شو تو خون مالتي كل غزي 5 ساعه زي بلنا انت نفعت 4 نتب مالتي معناتو شوعتيهم انداته فيدلات صحيفنا مالنا كمي غيركا صحابهم لكم عند حدا خوينو تقدماي فيدل مالتي مجمريا تقول حنصاص نصحف كم زغرنا تقول حنصاص مالت كاب لعلي ناب تحت حنصاص تورد مالت قادم حنصاص مالت كاب صقام ناب يمان ወይ ድማ ብየማን ንጸጋሙ ክጽሕፍ ትኽእልኻ እንትኾነ ግን ኣብ እንዳተ ንሕዳ መጺና ግን ካብ ጸጋም ንየማን ሽዑ ድሓራይ እንታይ ይኹን እስታይ ሕዝ ማለት እዩ ፊደል ኣብቱ ድማ
لكع كم داتا صحيفنا تايدا ابزا تحت شو دحراي مارا نحدا خيورد كازي كون اقرر زي كون كان ابزي كغبرو لكع كم تي زي كون كغبرو انتايدا ابزي نحدا استراحلكم ابزي لعلي بيزلو زي بروزي كم زغرو على خفلي لكم اذا اقرزيا توصي ام تحت مالتي ذاتو ابزي ابلا كون الى تي نحدا ارينا يا خا تاري لامسيا قادم حنصاص بادخل حنصاص تدخل حنصاص كاب لعلنا تحت وريدا شو الحراي نابيت اميت اقرا ويلما نابيت عصيفه نيمان تعصيفه مالتي شو الحراي زي ادما تا قادم حنصاص ابزي امسيا مالتي نايتا دما لكع كم نداتي مسيا دخونه شو الحرام موداتو اقرا نابيت عصيفه نصقام انصار نايتي مالتي قادم حنصاص دما خنجا الى تين حد ارينا ياخا لكعكم مالتي مجمريا تدخل حنصاص اوريدنا شعو اتا زيرو زي اقرنا شو الحراي اتا قادم حنصاص وزي املينا لا مالتي يا انداتن دحدا مسينا شاي فيدل مالتي مجمريا تدخل حنصاص نشتي اوريدنا شو الحراي قادم حنصاص نيمان كيدنا تدخل حنصاص شو الحراي تهريلنا اوريدنا مالتي دحرو قادم حنصاص اما اكل قرنا لا مالتي شاي فيدل كوينا مالتي دحرو ناي موداتا فيدل انت ازمس تو دما زيرو بلعل نقبر شو الحراي تدخل حنصاص حزنا نورد اموداتو دما كم زي اقرنا اذا باقاد الحنصاص سريوا زلخو نبلا مالتي دحرو انتاي مس كل غزي خرسع زي بلنا كم تقديمو زبلكو نفعت 4 نطبي مالتي 4 نطبي كل غزي خرسعم زي بلنا مالتي يا نفعت እሺ ይድኽኑ ብሎምና ተ ቱ ቲ ታ ቲየ ት ቶ እዚኣቶም ከለው 4 ነጥቢ ማለት እዩ እሺ ንፋዓት እሺ ቀፂልናውን ኩላቶም ክንብሎምና ከም ልሓድሽ ሓደ ፊደል ተሪፍና ኣሎ ናብኡ ከብለኩም ቸ እሱ ድማ ቸ ይበሃል ማለት እዩ እንዳቸ ቁርብ ክብል ዝበለ ይፅሓፉ እንትኾነ ግን ከሪአኩም የፅቡቅ ገርካ ከመይ ከም ዝፅሓፍ ማለት እዩ ያ ክትክእልዎ ድማ ተስፋ ገብር እንዳሕዳኹም ኮይኑ ግን ደጋጊምኩም ከዓ ረኣይዎ ነዚ ቪድዮ ማለት እዩ ራይት እሺ ብቐጥታ ከብለኩም ቸ ድማ መጀመርያ ጋደም ሕንፃፅ ንፅሕፍ ሽዑ ዳሕራይ ኣብ ላዕሊ ማለት እዩ ትኩል ሕንፃፅ ነውርድ يا الحراي أبزع مع كل كم ذكرنا هذا صحفل تكوين الذي شة مالتي شة مالتي شة خمس ذكرنا نصحفه شو نحدارينا خاء كم ذكرنا لك كم شجرنا نوردو أبزع قاعد بنصاص نصحفله هذا حتى خاء نيشتي ناب كم ذكرنا قاعد بحساب نقول مالتي يجي تكون الذي لك كم تي كم كمبو يقرأتها كم تو كم تاتو كم بابو زي كان تكون له شو حيجي الذي كأم عليه يجي زي أول ترأيكم أو زي قبل المين أبزي رأي واحد ترى أخوينا مالتي نوي حد حد أجر كيو صبو أيقونة أمود أتامكم إيكمي حتى من حدا كاخا كريك للمالتي يجي ما اكلك تقول لكم حراي نفعت صار نفعت እሺ تعرفنا له شي دما قادم حساس نكبر حراي ازيا نصقام نغبرا شيزي أرما قاعدة في ساعات نقبر كابر حراي كم زقرنا طاع نبلا نبزي هما كم زقرنا نصحفها مالتي جدما كان ده حدا أخوينا ها لك أنصار ناتا مالتي كم زنقبرا حلو كم زنقبرا زي أرما تكوين الله شا يا شي رأيوانا نيمان قصات متعلا إذا شاها نسأقان قصا مالتي كلتي انت آمتعلا هو مالتي رايدو عند عدا حمشة فيدر إنها حمشة فيدر كل جزء انتهى له زيرو له ورقه
ولا بلعل نحدا أبندا بن نحدا خينا زيرو تحت اللو أبندا تن نحدا خينا زيرو اللو مالتي كل جزء حمشة فيدل مالتي حمشة فيدل نحدا خينو زيرو اللو تحت مالتي لك كلمة شخص صحفنا مجمرة خمسة قرنا قاعد حنساس شو يدخل حنساس شو الحراي زيرو أبزي شو الحراي أتاقاد حنساس دما أبزي مالتي يا إيشي رفعات الحراي شاد شايفين اللي نحدا خيرنا نداش شاد شايفين دما مجمرة قاعد حنساس أبزي نقبر شو الحراي أبزي تدخل حنساس نورد يا نخير نقادم كيدنا حراي نورد ندخل حراي أبزي أدما كان تقرنا نقادم نقبر لا مالتي تاكوين الله جزيا شي خوينا الله مالتي يا شو دما لك كم داته زي ما نقبر الحراي أبزي أقادم أدخل قادم حنساس نقبر لا الحراي أبزي أدخل قركا عندي أقركا صحفو معي يا ده صحنا لنا هيجي تشا تشو تشي تشا تشي تشي تشو كل كزي رس عزيزنا انتهينا 4 مفاعل نايزي أنكم زودعنا من رقاقز مالك بيدو مملكة اسكي نجيب حساب نقوله ب بو بي با بي ب بو إيشي نقص اللاملاته تا تو تي تا تيه ت تو ناجن حدارينا كا ch chu chi cha chie chi cho مزياتهم لما ملي مالو مالتي نيا زياتهم نايلو معنتي زنبرنا استعم مالتي تمرتنا جي ابزيون قصيلنا انت يالله مسلكم انا غريكم تلخو لابنت فللينا يزيهم مالتي زم كل غزي ادناغرتي اب ندابن نحدا اخينا بون بن مالتي زب كل غزي زي كالاي فيداليو كالاي فيدال نحدا اخينو كل غزي استايلو مالتي ازغو زاغادم زيا كل غزي نيمان يا بخمي كنذكرها نخلنا مثلكم بخن صحف نحدا خوينا بو نحدا لنا خلاي فيدل نحدا خوينو كل غزي بيماناينا صحف بيماناينا نبلع مبزحتو سب مالتي بيمان نحدا خوكم تصحفوا اوكي بن نحدا خويناس بيماناي صحف انا بيمان كا صحفا لكم تخدو مالتي حرا بون نحدا خوينا زي اخا باب بن نحدا خوينا خا نصقا حرا نصقا صراحه مشته تفقدوا على مالتي كندي كم تمصلكم زلا يا كندي كم تمص تريوا كندي كم تمصلكم تريوا مالتي راح مش هصرف لكم يوزر حمشتي مالتي بون حدا خوينو قصر خلتايو بو قصر خلته نيمان مالتي بيمان قال محصاص تغبرلا بيمان اقرا بن حدا خوينها قصر حمشه ما قصر شدشه زلو مالتي وراتا يا قصر شدشه كنا كان صح غبرالكم يا قصر شدشه دي قصر خلته زلو قصر شدشه يتريو مالتي تون كل غزي اتوم ادناغرت مالتي اوكي ابندا به مالتي زي ابندا به زلوسي قصر شدشه دي قصر خلته دي قصر شدشه لزيهم تريو مصحف مالتي يا اوكي ابندا تن حدا اخيرنا خا ابندا تخنت يالو ادناغرتي
ያ እነይ የቕረታ ኣብ እንዳ በኸይ ወዳእና ማለት እዩ ኣብ እንዳ ባን ቦን ኣለዎ ማለት እዩ ባን ቦን ድሕዳ ክንርኢ ኮይና ከዓ ከምኡ ቁፅር ንፈቅድ ማለት እዩ ኣብ ኣፃብዕትና ንኣብነት በ ቡ ቢ ባ እንድሕዳ ኮይኑ እንጂ ኣርባዕተ እንድሕዳ ቆፅና ራብዓይ ኣሎ ፀጋመይቲ እግሩ ሓንካስ ኣላ ማለት እዩ ቦን እንድሕዳ ኢልና ሸውዓይ ክፋል ሸውዓይ ፊደል እንድሕዳ በፂሕና ወይ ድማ ሸውዓተ ፃብዕትና እንድሕዳ ቆፂርና ግን ታይማነይቲ እያ ትሓፅር ማለት እዩ ኣብ እንዳተ እንድሕዳ ከይድና ከዓ ቲን ታን እዮም ዘለው እቶም እንታይ ዝበሃል ቁሩብ ከዳናግሩ ከም ዝኽእሉ ንሳቶም ድማ ሳልሳይ ፊደል ቲ እንድሕዳ ኮይኑ ሰለስተ ፃብዕትኩም ተቆፂርኩም ንኣብነት ኒየማን ተብልዋ ማለት እዩ እዚኣ ኒየማን ተብልዋ እንድሕዳኹም ኮይኑ ከዓ ኣርባዕተ ተቆፂርኩም ከዓ ነዚኣ ተብልዋ ማለት እዩ ከምኡ ኣብ እንዳ ቸ ተመሳሳሊ ማለት እዩ ተመሳሳልቲ ስለ ዝኾና ኣፃብዕትኩም ትቆፅሩ ድሕሪ ወዳሕራይ ናብ እንታይ ዝበሃል ተብልዎ ማለት እዩ ትፅሕፍዋ ማለት እዩ ዝኾነ እንድሕዳ ብፍላይ ሕቶ እንድሕዳ ሃልይኩም ግን ኣብ ኮመንቲ ክፅሕፉልና ትኽእሉ ኢኹም ኣብ ኮመንቲ ብፅሓፍኩምና ድማ ንሕና እንታይ ዝበሃል ክንገብር ንኽእልና መልሲ ክንበኩም ንኽእልና ማለት እዩ ኣብ ቀፃሊ ብካልእ ትሕዝቶ ክሳብ ዘራኽበና ናይ ሎማዓንቲ መደብና ኣብዚ ከመሓፅና ተስፋ ይገብር ቁሩብ ነዚ ንምኽራር ፀናሕና ወይ ድማ ነዚ ክነዘራርበሉ ፀናሕና ተረዲእኩም ክኸውን ድሕዳ ተረዲእኩም ኣብ ኮመንቲ እዎ ተረዲእና ኢልኩም ፀሓፉለይ ድሕዳ ዘይተረዲእኩም ወይ ድማ እዚ ከምዚ ዘይኮነኒ ዝብል ሕቶ ወይ ርእቶ ድሕዳ ሃልይኩም ከዓ ክፅበየኩም እየ ማለት እዩ ሓራይ ዶ ኩሉ ግዜ ግን ንወለድኹም ከዓ ኣብ ገዛ ኣርእይዎምኹም ማለት እዩ ምክንያቱ እንታይ ከም ዝፀሓፍኩም ጌጋ ፅሒፍኩም ከይትብሉ ወይ ድማ ፅቡቅ ለፅሒፍኩም ኣይፀሓፍኩሞን ንወለድኹም ንማማኹም ወይ ንባባኹም ወይ ድማ ንዓበይቲ ኣሕዋትኩም ኣነ እዚ ፅሒፎሞ ርእየስ ክፅቡቅ ለለኹ በልዎም ሓራይ ንፉዓት ህፃናት ሕሻ ሓራይ ህፃናት ባቃሞ ኣብ ዝመፅእ ግዜ ይራኸበና ቻው ቻው